بنا رب العزت نا عظیم انگا پنان۔ شرفمند آ ہروک آک، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ای نما ایلم سراج احمد مجاہد حلقہ حسان پاکستان نا پارہ غان نما خذمت اٹ اسہ بھاز بھلو گچینو خوشخبری سے تو اوار حاضر مسنٹ۔ ہندن کہ نم چارے جمادی الثانی نا تو خواجہ دو جہان صلی اللہ علیہ وسلم نا گچین آ صحابی، اولیکو سنگت، اولیکو خلیفہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا وفات نا تو ءِ۔ و 22 جمادی الثانی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا وفات نا دے ءِ۔ ہندا رد اٹ عشرہ مدح سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا سرحال آ حلقہ حسان پاکستان نا کنڈان 12 جمادی الثانی آن ہلیس تا 22 جمادی الثانی اسکان ہر دے براہوئی زبان نا پنی آ شاعر و نعت خوان تیان اسٹ اس نما خذمت اٹ حاضر کرسا ہنون، ہرافک تینا گچین آ شاعری و ہنین آ توار اٹ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ خراج عقیدت پیش کرسا ننا دینی آ جوزہ ءِ شادمانی بشخور۔ و ہندا بارو اٹ کل براہوئی راج آن خواست ءِ کہ the video تے تینٹ ہم ہرر و ایلو مخلوق اسکا ہم سر کیر۔ بھاز منت وار، اللہ نگہبان۔